السلام عليكم ورحمة الله. وبدا ما عرفت واش توصلكم الصوت ولا لا. إذا غير بالنسبة للخانة اللي مكتوب عندكم فيها الفوق، والله ماشي الفوق، يعني على حسب، يعني واش خدامين بلو نافيغاتور يعني ديال فوالا انتم يعني. خاف انتظار البقية، نتسنى واحد شوية مازال. إذا غير أول حاجة تعرفوا، راه ممكن تكون عندكم مشاركات في هذا زوم، غتمشيو لهذيك لابار اللي عندكم تما وتقلبوا على بارتيسيبون، ديك لابار اللي في التحت بارتيسيبون. وابدا صافي، فهذيك لابار اللي فيها بارتيسيبون تما تقدروا من خلالها ديروا مشاركات ديالكم انتوما، يعني نضغط غير على ذاك المايك اللي كاين هنايا في الجنب ونهضر. واخا نحاول نوريكم الميكرو. واش كتسمعوني؟ دخلوا الشات وكتبوا الا كنتو كتسمعوني نسمع شي كلمة. فينيكس تسمعني يا فينيكس؟ ايه صوت مسموع، تسمعني مزيان؟ ايه شحال وصلنا؟ يلا 13. عفاكم، اللي لقى اي مشكل مع البرنامج يتكلم دابا، راه كي قلت لكم عندكم هذاك يعني هذاك بحال كيشبه بحال الميكرو، ذاك الرمز ديال الميكرو من خلاله تقدروا تهضروا. غير عفاكم اللي بغى يتكلم راه غادي يلقى في هذيك ديال بارتيسيبون اللي قلت لكم غادي تلقاو لوفي لا مان، غتلقاو لوفي لا مان هنايا. انا ما عنديش لان انا دابا ادمينستراتور ما غاديش تبان، غتلقاو هنايا لوفي لا مان. المهم سكت كلشي. بون دابا راه سكت لكم كاملين الصوت، اللي بغى يتكلم غير يهز هذا هنايا غادي يلقى لوفي لا مان في هذه البلاصه هنايا، واخا غادي يدير لوفي لا مان غادي يبان عندي بانه راه هز يدي وغادي بحال مثلا رياض المختاري، واخا رياض المختاري غادي نسمعوه دابا. تفضل.
واخا واقيلا الى حشم مختاري حشمان واقيلا المهم اللي غادي نشرح في هذا البرنامج هما يعني جوج شي مسائل تتعلق بالانجاز ديال الفرد بعدا، لان شحال من واحد فيكم هذا كلاستر وباقي ما تيعرفش كيفاش يخدم عليه. اذا دابا راه هضرنا بالنسبه للمشاركات ديالكم دروك، اللي بغى يتكون عنده شي مشاركه يهضر. كي قلنا في هذاك لا باغي دير لو في لا ما، راه هاني راه تنوريكم دابا ليكرون. فعند هذيك بارتيسيبون هي ديك بارتيسيبون، يا اما كي قلت لكم غتبان عندكم الفوق هنا، يا اما في التحت، يا اما هنايا، يا اما في الفوق، يا اما هنايا في التحت. دونك غتجي تكليكي على بارتيسيبون، قلب على لوفي لا ما، ضغط عليها الا بغيتي تهضر، الا بغيتي تقول اي حاجه، عندك شي مشاركه ولا شي حاجه مرحبا، وغادي ناخذكم بالدور. كي قلت الحل اللي لقينا الان هو حل مؤقت نظرا للظروف اللي تتعيش البلاد. نتمنى ان شاء الله ان الهم يزول وان الامور كلها تعود للمجاري ديالها. ربما راه شحال من واحد فيكم دابا غادي يحس بالفرق، الفرق ديال انك تبقى في الدار واحد المده وانك تكون حر. يعني هي نعمه من عند الله سبحانه وتعالى اللي الانسان يتفكرها كل حين. وان شاء الله نرجع للحاله الطبيعيه ديالنا. بالنسبه للكلاستروم دابا غادي ندخلوا في الجد شي شويه. الو، بالنسبه للكلاس روم خلي هنايا بدل الكونت. دونك هنايا راه كتكليكيو على كلاس روم وتتمشيو للقسم ديالكم. كتبان ليكرون ياك؟ كتبان عندكم ليكرون؟ دونك عندكم تما بخوميييغ اني، ولكن خصني نغير الكونت. الوغ هنايا كنجيو للبروميير اني، ها هو كندخلوا ليه بالنسبه للبوابه ديال كلاس روم. هنا راه غادي تلقاو الموعد اللي كنت حددت معكم على اساس اليوم نتلاقاو. غتنزلوا لتحت كاع لي زاكتواليتي اللي كيكونوا اللي كنكون نشرتهم راه غادي تلقاوهم هنايا في هذه البلاصه. دونك كاع الحاجه اللي هي جديده اللي غادي نهضر معكم عليها راه غتلقاوها هنايا. منهم غادي تلقاو هذا النشر مهمه دراسيه، مثلا غادي نشوفوا هذه المهمات الدراسيه كنلقاوهم هنايا في الفوق كاع كاملين مجموعين في الواجب الدراسي. غنضغط على الواجب الدراسي
إذا الواجب الدراسي دابا اللي عندكم هاد الساعة عندكم جوج، واحد بخصوص لي كوادريلاتير بارتيكولي، دونك هذا ما انتم ما عطيتوش ليكم لان انتم باقي ما درتوش لي كوادريلاتير بارتيكولي. وكاين واحد الواجب ديال لي باراليلوغرام. بالنسبه للباراليلوغرام غادي نضغط على هذا، ثم غادي ندير المهمه الدراسيه. لاحظوا انني انا بلاتي غادي ندير الغاء التسليم هنايا باش يبان لكم شنو غادي ندير من الاول. اذا هنايا هكذا غادي يبان لكم، هكذا غادي يبان لكم هذه البلاصه هنايا ما فيها والو. دابا غادي ندير اضافه او انشاء، وغادي ندير واحد الرابط، ولكن هذا الرابط هذا منين غادي يجيني؟ يعني خصني نجاوب هذا هو الاول على الكيو سي ام. اذا غنضغط منها فرصه ان نتعرفوا على لي بروبريتي دان باراليلوغرام. دونك عرض النتيجه هنايا لانه انا ديجا كنت جاوبت عليه. La première question, ce parallélogramme est nommé. Donc, on a dit qu'il faut nommer un parallélogramme d'une manière circulaire, dans le sens des aiguilles d'une montre ou bien dans l'inverse. Alors, je peux le nommer A, B, C, D, ou bien A, D, C, B. Donc, les possibilités que j'ai dans mon QCM, c'est A, B, C, D. Le voilà, le premier choix. Et ADCB, ce sont les seuls choix que vous avez. Donc, pour là, ABDC, c'est un faux choix. D'accord ? On a raison, on a dit qu'il y a un choix. Mais là, c'est un choix. Donc, il y a un choix. Donc, il y a un choix. Il y a ABCD et ADCB. Un quadrilatère et 10 parallélogrammes. Donc, on a les propriétés, c'est-à-dire qu'on a droit à un parallélogramme. Il y a la définition, le tarif d'un parallélogramme. Si les côtés opposés sont parallèles, 2 à 2. Donc, je vais vous montrer un rappel. Je vais vous montrer un rappel. Les gens qui ont droit à l'inchallah, je vais vous montrer un rappel. Je vais vous montrer un rappel. Je vais vous montrer un rappel. Bon, les diagonales sont parallèles. Les diagonales sont parallèles. Les côtés opposés sont parallèles 2 à 2. يعني الاضلاع لي كوتي يكونوا باراليل دوك اللي متقابلين. الوغ هنايا الى جينا هذا ا بي اي دي سي هكذا خصهم هاد جوج هكذا يكونوا باراليل، وهاد ا دي هذا يكون باراليل مع بي سي. الوغ هادي هي لا ديفينيسيون كيفو كوشي. اما الى كاتخصومي راه حتى لو كوادريلاتير عنده كاتخصومي. دونك المهم جاوبت على هاد الاسئله كاملين. لي كوتي اوبوزي دان باراليلوغرام ont le même milieu, bien sûr. Dans la figure précédente, il y a la diagonale. Je vais parler de la diagonale. La diagonale, il y a bien sûr AC ou bien BD. Donc, A, c'est la représentation de AC. Donc, diagonale. Je vais écrire diagonale, tout simplement. Je pense avant dernière question. Non, il reste. Donc, si ABCD est un parallélogramme, alors AB, donc les côtés opposés, AB sera opposé à CD, donc AB égale à CD. Si ABCD est un parallélogramme de centre M, alors ACBD ont le même. Non, on ne sait pas encore. C'est le même milieu. Dans un parallélogramme ABCD, les angles, bon, on a dit les angles opposés, sont ont la même mesure. On a dit que les angles consécutifs sont supplémentaires. Donc, je vais choisir à partir des possibilités. Donc, adjacents, non. Opposés, oui, ils sont opposés. Consécutifs, non. Pardon, on parle de A et B, pardon. Pour A et B, ils ne sont pas adjacents, oui. Ils sont opposés, encore non. Pour consécutif, oui, car la nomination, il me dirait que le parallélogramme A, B, C, D. Yani A, tab'aha, B. Donc les angles, ils sont consécutifs et ils sont supplémentaires, car c'est un parallélogramme. Yani la somme d'elhum égale à 180 degrés. Bensbel, l'ihtimal ou la question
جايه عطاونا مثلا ان باراليلوغرام ا بي سي دي عطاوني لا ميزور ديال ا كوم انجل 50 دغري دونك قالوا لي بلي بي غادي يكون فيها انكور 50 نو سي ايغال 50 هي سون دي زونغل اوبوزي بالنسبه ل ا دي ايغال 5 الوغ سنشوفو الضلع اللي مقابل مع ا دي ا دي شنو الضلع مقابل مع بي سي ما عطاوناش بي سي دونك هذا سي فو ا سي ايغال 5 ا سي سي تي دياغونال ما عرفناش لا ميزور ديال لا دياغونال الدياغونال كيكون عندهم ديفيرون ميزور دي ايغال 130 دغري دي بون الى رجعنا لا فيغور ا فيها 50 ا فيها 50 ها هي عندكم ا وقالوا لكم دي فيها 130 الوغ كنلاحظوا بعدا كي سون كونسيكوتيف الا كان في هذه 50 ديك اللي غادي تكون تابعه غادي يكون فيها 130 باش نكملوا 180 الوغ هادشي كامل راه درتو فقط كمراجعه Bon, dernière question. Sur la vidéo, le prof a utilisé le compas pour construire un parallélogramme. Voilà la question. Je suis allé. Je suis la figure. Le compas. Êtes-vous d'accord? La construction, c'était bien fait? Ou bien il y a des remarques, une remarque à poser sur cette construction? Bien sûr, il y a. Une remarque. D'abord, êtes-vous d'accord? Je vais dire non. Car il parle de la définition. Qu'est-ce qu'on a dit dans la définition? On dit qu'un quadrilatère est un parallélogramme si les côtés opposés sont parallèles 2 à 2. Et là, il n'a pas construit une façon pour avoir deux côtés ou bien les côtés opposés parallèles. Il a fait d'une manière à ce que les côtés opposés seront de même longueur. Voilà, c'est vrai. Je vais vous donner la définition, c'est-à-dire les côtés opposés, et qu'on nous cède. Je vais vous donner la définition, c'est-à-dire لان الى دار ا بي و دي سي هنايا راه ولينا كنتكلموا على لي بروبريتي دو ريكونيسونس سي لي كوتي اوبوزي سون او بيان اون لا ميم لونغور دو زادو الوغ سي ان باراليلوغرام هو بغا يستعمل لا ديفينيسيون اللي كتب في السبور اذا هذا هو الخطا اللي دار اذا المهم هذا فقط كمراجعه الاشياء اللي كنتو درتو على الباراليلوغرام اللي بقى هنايا كي قلنا هاني دابا جاوبت غادي نجي لهنا الفوق هذا لوليا هذا هاد لو ليان هذا كتشوفوه معايا واش تشوفوا معايا هاد لو ليان هذا اللي في الفوق هنا بان لكم ها هو مسيليكسيوني نسمعكم واش كتشوفوا هذا ولا لا كتشوفوا هذا اللي عندنا مسيليكسيوني الفوق يا استاذ هذا غادي نديروا ليه واخا مزيان غنديروا ليه كوبي وغادي نجيو لعند هذاك الواجب اللي كنا خلينا قبل غادي نحاول نحيد هذا لافار هنايا غادي نجي لعند باراليلوغرام هنايا في الفوق وفي هذيك البلاصه اللي وريتكم سابقا اللي درنا فيها اضافه او انشاء غادي ندير اضافه او انشاء وغادي ندير رابط وغندير كولي غادي ننقل هذاك الرابط اللي عندي تما في الفوق صافي بون عاود قلنا الامتحان اللي جاوبتوا عليه الكيو سي ام غاتنقلوا هذا الرابط هذا اللي عندكم هنايا الفوق هذا غنديروا ليه كوبي هاني درت ليه كوبي غنجي لعند باراليلوغرام غنجي الاضافه او انشاء اجو انا على حسب النافيغاتور واش بالعربيه عندكم ولا بالفرنسيه وغادي ندير رابط
رابط هنايا غندير كنترول يعني في هنا اساسا يكون لصق غادي نكولي داك الرابط وندير اضافه رابط اجود ليا ها هو فين غادي يبان هنايا ها هو شفتو واش بقى ليا الا كنت متاكد غادي ندير تسليم ها هو تسليم صافي بس انا من بعد كيبان عندي انا هذاك لو دوفوار ونقدر نصحو لكم فيما بعد الا ما درتوش هذه الخطوات راه ما غاديش يبان عندي لو دوفوار بلاتي participants oui. alors qui dit les comme les deux chimoura hada chi haja ma fhamach f hada chi il dit lever la main ou ra gadi nhedr ma ou li qa ra gadi nsejlo hada li qa ra gadi tsejlo ou gadi tahat f el minassa li bgha yechoufo men ba3d ra gadi ykon mtah bnisba likom kamel اذا هضرنا على الكيو اس ام كيفاش غتردوه اه بقى لينا الا كان شي دوفوار عطيتكم شي سيغي ولا شي حاجه تجاوبوا عليها الا عطيتكم شي سيغي ولا شي حاجه غتجاوبوا عليها غادي تصوروا داكشي اللي درتو الجواب غتصوروا الجواب وغادي تجيو عاوتاني لهنا مثلا افترض بانني هو هذا فين كان خصني نجاوب دونك انا ما خصنيش نجاوب فيه هذا خصني نجاوب فيه على الباريلوغرام اما هذاك اللي غادي تصوروا وتردوا هذاك غادي يكون شكل اخر باش بعدا نحيد هذا دونك هنايا قلنا كنعاودوا نجيرو ديما كتبان عندكم بحال هذه غير الا كان كيو سي ام كي قلنا راه خصكم هذاك لوليان ديال داك الشيء علاش جاوبتوه هو اللي تحطوه هنا الا كان داك الشيء عباره عن صوره الا كان عباره عن صوره غادي تجيو لهنايا عاوتاني ديروا اضافه او انشاء ولكن هذه المره ما غاديش ديروا رابط دابا غادي ديروا ملف فيشي فاش غادي دير فيشي دابا غادي يتبان عندك هاد النافذه هاد لا فونيتغ منها غادي تختار الملف على البورتابل ديالك غادي تضغط هنايا اختيار ملفات سيليكسيوني دي فيشي وغادي نجيو نشوف انا الفيشي فين حطيته دونك انا عندي البي سي نتوما غادي كل واحد فيكم غتبان عندكم تيلي شارجمون المهم حطوه في شي بلاصه اللي يكون قريب ليكم باش تمشيو ليه مباشره دونك انا مثلا ها هو مثلا نقولوا هذه الصوره هذه اللي هي ها هي غندير اوفرير صافي ومن بعد غادي نكليكي على تحميل ها هو دابا راه الصوره راه تتمشي غنتسنى واحد شويه لان على حساب التحميل ديال الصوره ها هو فين بانت ها هي فين بانت عندكم دابا الصوره ومن بعد ندير تسليم تسليم نيت الله الا تسليم ها هي اضغط على كلمه تسليم صافي وانا هاد الصوره هادي راه كتبان عندي هادشي اللي كتصيفطو دابا راه تيبان عندي انا تنشوف واش مفهوم عفاكم حاولوا تكتبوا في الشات شويه حاولوا تكتبوا في الشات راه عندكم الشات تما في الفوق في التحت باردون ودابا بسم الله دابا غادي نبداو اخر حاجه كنت درت معكم يا الشرفاء كان واحد التمرين على دو سيركل كيون لو ميم سونتر عاقلين عليه ولا لا دو سيركل دو ميم سونتر بون غادي نرسم لا فيغور ولا غادي نكتب كاع لي نونسي
الوغ فين غادي نمشيو هنايا بارطاج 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 طابلو بلو بارطاجي تتبان عندكم ليكرون ياك غادي نحاول نكتب Alors, la, le problème était comme suit. Exercice. Je vais changer la couleur. Exercice. C. Et. Ces primes sont deux cercles. Khodoufa comme les cahiers d'exercice diyalkoum, les cahiers d'exercice. Men ana fa saïda le cahier de fatra diyalkoum ykoun hdakoum. Tsnakoum daba wahed chwiya hta tjibou bid ma nit ana nkteb l'énoncé. Ra ghadi tlqaou akhir tmarin ndkoum le cahier d'exercice. Wa li drna qbel ma nkhorjou l'outla. Idan C et C prime sont deux cercles. De centre O et de diamètre respective AB. Et CD. Voilà. Donc A, B, C, D, tel que A, B, bon, différents marathons dans le cas. Donc AB différent de CD. Il y a une marche qui est la même longueur. AB c'est comme ça fait la CD. Centre. La première question construire comme d'habitude. Voilà. Construire une figure. La deuxième question, quel est
la nature de bon, je pense de ACBD. Et enfin, montrer que bon, l'angle ACB ACB égale 1 dB. Bon, c'est moi qui ai remis la même chose que je me disais, mais nous. Bon, on dit que c'est pour garder le midi, on s'en fait. Alors, c'est pour le midi, là. Montrer que A, C, D égale 1 dB. Bon, ma arche, je vais poser une question. واش كاين اللي ممكن يقول لنا اللي شاف في الكاي ديكزارسيس ديالو واش كاين شي سؤال اخر في هذا التمرين؟ واش كاين شي كيستيون بلاتي اكتيفي؟ نعم اختاري اختاري الو اختاري مختاري راه تسمعني هذا خلاها الميكرو دابا شاعل زعما راني حاضر وداز بحالو واسي مختاري واش هادو هما التمارين عندكم ولكن باقي شي حاجه اخرى ما بغى يهضر حد واخا غادي نجاوب على هذا السؤال واش مكتوب عندكم نشوف غير شي اشاره بلي راه مكتوب عندكم واخا واش مكتوب عندكم ولا لا كذا كذا باي بلاتي نشوف بون انا ما بينش الصوره مزيان واحد فيكم يقرا غير اخر سؤال يلا شي واحد يرفع يدي يكليك على لوفي لا مان
ويقرا لنا غير هذاك السؤال الاخر تخوازيامون، لان ما عقلتش واش درت لي كومونتري كو ا سي بي كالا دي بي بوحدو ولا زدنا شي حاجه اخرى كيلفو مونتري. يلا نعطيكم لا مدى اكتيفي ايغال ا دي بي. عاودي عافاك ما كناش كنسمعوا، عاودي مونتري كو ا سي بي ايغال ا دي بي بوحدو هو لا كيسيون الوحيده اللي عندكم. فوالا صافي شكرا شكرا عليك. يلا غادي نجاوب على هذا التمرين. كان اللي دار شي حاجه كاين اللي يقدر يهضر يقول لنا شنو بون غنديرو بعدا لا كونستركسيون هو الاول. الو لا كونستركسيون، لا كونستركسيون فاش بقات؟ بون لا كونستركسيون غادي خصنا شي برنامج. بون جو في شونجي عاوتاني. هنايا هذا البرنامج راه كنت تعاملت معكم به قبل، دونك غادي نرسم جوج ديال لي سيركل. بون فوالا السيركل الاول ما خصنا واحد الوحديه اي لو دوزيام سيركل غادي ندير لو ميم سونتر او دونك الشكل غادي يكون بحال هكذا. هذا غادي نسميه لو بوان او. هنا غادي نزيد هاد لي سيغمون اييه نوتخ زيت كونترول زيت. Bon, dans les deux diamètres, il y a deux cercles de même centre A en main, de centre O. Il y a le point A. Il y a le point B. Bon, chaque ressort, j'ai comme ça. C et là le point D. Ok. Alors la question de Bell, hein? Le quadrilatère A, C, B, D. Est-ce que A, C, B, D a une nature très précise et très claire, très apparente à partir de la figure? نعم ابو الفقير. كاين واحد لا كيسيون 4 يلا شفتها دابا. شنو في هذيك لا كيسيون؟ نعم ابو الفقير تقدر تتكلم بلاتي. بالفقير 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 كل واحد هو شنو كاتب. كتبوا بعدا غير السميات ديالكم بعدا باش ما بعدا تيلا غادي يمشي مباشرة.
فينك أبو الفقير؟ فينك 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 ها هو. اهلا بالفقير اهلا بالفقير participant voilà. وما عرفتش شنو هو المشكل. ما كاينش ما عندوش الميكرو مادام تيتفرج فينا. اوكي اللي يهضر حاولوا يكون عندكم الميكرو مستقبلا لان الى ممكن الى كان في الامكان صافي شي اشكال. كاين الشات تقدروا تقولوا فيه اللي بغيتوا. بون بلاتي نشوف مونتخي كو بلاتي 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 شكون هو بون دوكا منين ساتين الوغ. المهم بون غادي نحاولوا نجاوبوا غير على هذا السؤال. الى بقى ذاك السؤال الاخر غادي نشوفوه بواحد الطريقه شفويه. اذا قلنا الشكل ها هو قدامنا لا فيغور كيفو تخاسي هي هذه اللي خصنا نديرو تما. بون واش تقدروا ترسموا كاملين هذا الشكل سون بروبليم؟ الطريقه شنو غادي ندير؟ غادي نرسم الدائره الاولى دو سونتر او، غنعاود من نفس المركز غادي ندير الابره على او، ومن بعد غادي نعاود ان اوتر سيركل يكون الغيون ديالو مختلف شويه كبير باش ما يكونش هاد السيد دو ابي قد قد. من بعد غنختار لي ديامتر، لي ديامتر هما الاقطار ديال الدائره، خصو يدوز واحد المستقيم تيدوز من سونتر ديال الدائره. لو سونتر ديال لو سيركل سي اون دووات، لا ديامتر كوم ديفينيسيون سي اون دووات كي باس باغ لو سونتر دان سيركل. دونك هنا عندي سي دي، ها هي لا ديامتر الاولى وها هي ابي لا ديامتر الثانيه، غادي نرسمهم صافي. حنا رسمنا الشكل، دابا هذا هو الشكل اللي خص يكون عندكم في الدفاتر صافي. عارفين كيفاش ديروا لي غير شي اشاره بوجهكم؟ راه تنشوفكم هنايا عندي غير شي اشاره انكم فهمتوا. فاهمين؟ دونك قلنا الشكل ها هو. passons maintenant à la correction des autres exercices. alors هاد لا فيغور نحطوها قدامنا. participants إذا الشكل يكون قدامكم باش تشوفوا فيه الشكل ترسموه كاملين باش نتابعوا.
هيا لا كنقرا دابا في الشات. وي اوكي واسمحوا لي راه ترى واحد المشكل هنايا تنحاول. فوالا. الوغ بالنسبة للتمرين دابا نرجع للتمرين. أينك يا تمرين؟ واخا إذن التمرين كي قلنا ها هو دونك غادي نحاولوا نجاوبوا كي قلنا نشوفوا لا فيغور تكون قدامنا لا بروميير كيستيون كونستروير اون فيغور دونك سي ديجا تراسي كيل لا ناتور دو ا سي بي دي الوغ اشنو الاجابه دابا نسمعكم نتوما شنو غادي تقولوا لي لا ناتور دو ا سي بي دي اي افيك لا ديمونستراسيون وعلاش يلا ديروا لوفي لا مان ونسمع الاجابات ديالكم شنو غادي تقولوا. يلا شي واحد يزعم الوغ هنا شنو غادي نستعملوا؟ نستعملوا لي بروبريتي دو ريكونيسونس دوك لي بروبريتي اللي شفنا في الاخر قلنا الى لقينا لي دياغونال دان باراليلوغرام بون دان كوادريلاتير عندهم لو ميم les diagonales pardon ont le même milieu alors on a qu'un goulou blé le quadrilatère obtenu est un parallélogramme bon radin haoun qalib ala le cours غير باش تبع معايا في الكور دونك فوالا الكور شنو عندنا فيه
Les propriétés de reconnaissance. Les propriétés de reconnaissance. A dit la définition. Et là, les propriétés du parallélogramme. Et là, reconnaître un parallélogramme. Et reconnaître ou bien savoir est-ce qu'un quadrilatère est un parallélogramme ou non. La première propriété, si les diagonales d'un quadrilatère ont le même milieu, alors ce quadrilatère est un parallélogramme. Donc il faut avoir les diagonales hado et qu'on ait le même milieu. Comme ça, je peux dire que c'est un parallélogramme. La propriété 2, je n'ai pas la propriété 2. Et d'abord, les côtés opposés. Les côtés opposés. Et qu'on a la même longueur 2 à 2. Donc, c'est qu'on a B égale à DC. Et qu'on a BC égale à AD. Le Hajj Tania, ou le Telta, Khasiya Telta, qu'on a juste deux côtés, seulement deux côtés opposés, de même longueur. Et qu'on a Kad, Hada Matanan AB, Ma DC, et parallèle. Et qu'on a parallèle. Donc, Hada AB, Ma DC, Kad, au parallèle. Donc, là, je peux dire encore que c'est un parallélogramme. Et la quatrième, concernant les mesures des angles, l'angle A, qu'on a la même mesure que C, ou l'angle B, qu'on a la même mesure que l'angle D. Et là, tout fera cette chose, ou une des propriétés de corona d'abord, que c'est un parallélogramme. Il y a une qui est de faire ça. Alors, radi chouf, on a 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 les diagonales. Le diagonal, la diagonale, pardon, c'est D. Ou à Nour Louda, Blati. Nour Louda, ouah, t'kika. Rien, n'charh, ou gadi n'atek, djawi. Alors, c'est D. C'est une diagonale, ou à Bertawa, une diagonale. Donc, gadi n'arjadou donc les propriétés, ou choufina, ou d'affi, ou m'lika, t'adr li, ala les diagonales. Bach moun khila, l'an, hawin, stentej. La nature d'ira de quadrilatère. Bon, apparemment, là, c'est un parallélogramme. Alors, gadi qu'on a un parallélogramme, ou l'équipe, n'arjadou, n'arjadou, la justification. Alors, Radin, M. Fou? Donc, il y a... Il est où? Il est où? Il est où? Bon, il y a un nom de Houda, Hamidi. Waha, il y a un truc là. Activé. Il y a un nom de Houda. Qu'est-ce que la réponse dit? Qu'est-ce que la suggestion dit? On t'écoute. On a cédé. Vas-y. On a CD. On a CD un diamètre de milieu O. Et AB oui. Un autre diamètre aussi de milieu O. Alors les deux diamètres se coupent dans un milieu O. Alors, ACBD est un parallélogramme. On s'y admet, très bien. Donc, les diagonales ont le même milieu. Mais, bon, tu as parlé des diamètres, mais tu n'as pas précisé avec le centre, dit le cercle. Mais il y a un peu le milieu, pour dire que O est le milieu de CD. C'est-à-dire que O est le centre du cercle. Nous savons que c'est un milieu pour la diamètre. الوغ هنا اول حاجه بعدا خصني نبدا بها هما دوك لي دوني بعدا الحوايج اللي قالوا لي هما بعدا في التمرين قالوا لي بعدا باللي راه لي دو سيركل اون لو ميم سونتر هادي هي الاولى لو ميم سونتر ونعاود نذكر بان هذاك لو سونتر راه ديال واحد لو سيركل لي ديامتر ديالها هو سي دي دونك راه داك او غادي يكون ميليو ديال سي دي اي دو ميم في لوتر سيركل غادي يكون او ميليو ديال لا ديامتر ا بي الوغ سمعوا المختاري شكرا نور الهدى على المشاركه ديالك ماشي مشكل بون رياض مختاري مختاري كنت غادي نقول بحال مأكد مختاري لا لا مزيان خير Yeah. Alors, c'est ça la réponse. Bon, Razin, how do you dire une organisation bien faite la réponse de votre collègue? Donc,
بون غادي نحاول ندير واحد لا ريبونس من خلال من هادشي. دونك هادشي اللي غادي نكتب دابا عافاكم لي زيليف ديال بروميير 15 بروميير 16 بروميير 17 اي بروميير 18 سور لي كاي ديكزيرسيس لي نونسي هانتوما كتبتوها دابا لا ريبونس هي غادي تكتبوها معايا في نفس الوقت اون كومونس دونك انا غنبدا الوغ هنايا غادي نجي ندير سوليسيون بعدا vous allez écrire retourner à la ligne on écrit solution bon بلاتي غادي نحاول هادو نطلع واحد شويه فوق exercice voilà bien très bien بون هادي فاش كاين مشكل غتبقى لينا هنايا بون جو في ليفاسي بون لا كيستيون راه عندكم ديجا بلا ما نعاودوها عفاكم وغاني دو طون الوغ هنايا غادي نجيو اون اكري اون يوتيليزون دي كولور دونك فو زالي اكريغ اون فيغ Nature. De A, C, B, D. A, C, B, D. Donc, puisque AB et CD sont des diamètres des cercles C bien des cercles tout simplement des cercles de centre O alors O et le milieu de A, B et C, D. Donc, A, C, B, D est un parallélogramme. Alors, il faut parler de la propriété utilisée. Il faut dire, on sait que si un quadrilatère a des milieux de même, pardon, a des diagonales de même milieu, alors c'est un parallélogramme. Bon, sans rappeler la propriété, car vous avez déjà rempli les conditions en disant que A, B, C, D sont des diamètres des cercles de centre O. C'est très bien clair là que j'ai des diagonales A, B, C, D de même milieu. Et là, c'est écrit
Alors, O est le milieu de ABCD. Ça veut dire qu'il y a O le milieu de ABCD. Donc, je peux déduire maintenant que ACBD est un parallélogramme. Bon. Dans la réponse, il y a la question 1. D'abord, la question 2. La question 2. Alors, la question 2, je nous ferai. Deuxièmement, montrons que ACB égale A DB. Alors, la réponse sera écrite dans deux ou bien trois phrases maximum. Je vous écoute maintenant. Est-ce que vous avez des suggestions, des propositions concernant cet exercice? Est-ce que vous avez déjà fait l'exercice? Et alors, comment on va répondre? Alors, quelqu'un va lever la main pour répondre? Alors, qui veut répondre? Levez les doigts. Allez, on doit participer. J'ai dépassé l'heure. Bon, radien, je vois la tmerine ou radien khlikoum. Allah yajachi baraka. Yalla. Non, l'ouda hamid, dit mokhtari. Yalla, arabe khurin. Adjur safi, achille atallah. Aran chauffe, je connais un phoenix. يلا نتعرفوا عليه نيت سلام استاذ شكون معايا بروده مريم بروده مريم مرحبا انا بروده انا شنو لا ريبونس ا سي بي ايغال ا دي بي كار لي زونغل اوبوزي دون ان باراليلوغرام اون لا ميم ميزور. Très bien. Mais c'est quoi la propriété que tu as utilisée là? La troisième propriété. Est-ce que tu peux réciter cette propriété là? Le côté opposé d'un quadrilatère. Les angles opposés d'un quadrilatère ont la même mesure. Très bien, c'est ça. Bien. 2 à 2. Bon, c'est pas 2 à 2, c'est quoi? Sans parler de 2 à 2, juste, donc, je me contente juste de dire que ACB égale, donc, les angles opposés d'un parallélogramme. Maintenant, je parle d'un parallélogramme déjà. On a déjà montré que c'est un parallélogramme. Il suffit de dire que ACB et ADB sont deux angles opposés dans un parallélogramme. D'accord? Oui. Et tu as oublié quelque chose, une phrase qu'on ajoute pour parler de la propriété utilisée. On sait que... Et je parle de la propriété. Bon, tu vas reformuler ta réponse. Et tu vas marquer tes réponses par les mots suivants, avec les liens suivants. Tu vas commencer par « puisque » ou bien « on a »,« on sait que », »,« donc ». Yalla. On a A, B, C, A, C, B égale à A, D, B. Donc... Attends. Donc, parce que... Attends, Marie. On commence par les données. L'emploi de puisque et on a, il faut commencer par les données. Alors, reprends.
On a. Vas-y. On a AC. C'est ça, oui. ACB. B égale à AC. Non. On fait le départ d'un parallélogramme. Il faut parler d'abord du parallélogramme dans lequel tu vas trouver les angles opposés. On a ACBD. On a ACBD est un parallélogramme. Voilà. Et puis, un parallélogramme. Et puisque ACB égale. Pardon. Et on sait que ACB égale à ADB. Non, on sait la propriété. Mérim, la propriété. Et on sait que les angles opposés d'un quadrilatère ont la même mesure. Bien. Donc, ACB égale à ADB. Très bien, c'est ça. Bravo. C'est ça la réponse. Alors, on va partir des données. ACB, ACBD, bon, je suis en train, car c'est un résultat de la question 1. ACBD est un parallélogramme. Donc, je vais écrire d'abord. ACBD est un parallélogramme. La propriété. On sait que les côtés, ou bien, pardon, les angles opposés d'un parallélogramme ont la même mesure. Et donc, la mesure de l'angle ACB est la même que l'angle ADB. Maintenant, on va recopier cette réponse. Bon, est-ce qu'il y a... Bon, je suis prochaine question. Je vais vous donner la parole pour parler. Nourdine Dahamidi, Riyad Mokhtari et Mariam. Yalla. Okay. Yalla. On recopie maintenant. Donc, on a A bien puisque, bon, on a bien puisque, c'est la même chose, on a A, C, B, D. Est un parallélogramme. Bon, à partir du résultat de cette question. Et Nayaf, la question précédente, ce qu'elle m'a là, un parallélogramme. Donc, est un parallélogramme. Et on sait que les angles opposés d'un parallélogramme ont la même mesure. Donc, et je réponds à la question. ACB égale ADB. Voilà.
Alors, est-ce que vous avez des questions avant de partir? Bon, نعم مختاري مختاري وين مختاري نعم ما سمعت والو نعم مختاري بغيتي تقول شي حاجه لا اوكي الوغ اللي بغى اللي عنده شي سؤال ولا شي حاجه يتكلم دابا Pas de question? Waha. Alors, Hachid, il donne d'abord comme le radi, comme si je n'ai pas le radi, la vidéo, le yom, inshallah, ou la radi, la salle de Moustata. Il donne la carte à nous, Bachi, le cadre, les taux, Fknali. Ma canam, il s'en va, ben famine, Allah, ma canam, il chata, infa, famine, ni, famine, shaita. Ben, c'est bête, mais il est radi, dire, bon, à ou le haja. Rda. غدا ماكسيموم غدا ان شاء الله غادي تلقى واحد الكيو سي ام جديد غادي تجاوبوا عليه الحاجه الاولى الحاجه الثانيه واحد ليكزيرسيس غادي تلقاو حتى هو دونك غادي تلقاو جوج ديال لي دوفوار جوج ديال لي دوفوار غادي تلقاو دابا كان عندكم جوج ديجا كان عندكم جوج ديجا دابا غادي يكون عندكم جوج اخرين لو كيستيونير غادي تعمروه عادي وواحد التمرين اخر غادي نعطيكم فيه واحد التمرين بحال هذا اللي من خلاله غادي تبينوا باللي راه واحد لو كوادريلاتير ايتا باراليلوغرام الوغ غادي نحاول نكتبو كاع دابا ولكن المهم راه غادي نبوستي راه غادي تلقاوه عندكم غادي نلوح ليماج ديالو بالنسبه للتلامذه اللي ما كانوش حاضرين هنايا باش يشوفوا الوغ ليكزارسيس غادي يكون بحال هذا الشكل نقدر نمسح صافي هادشي نقدر نحيدوه نقدر نحيد هادشي كتبتوه وي مختاري صافي ساليتو وي مات ساليتو صافي نقدروا ندوزو حاجه اخرى وي اوكي مات نعم خطره لي شي متخ تدلا بروغرام تسنى ما تخافش تبدا واخا كي قلت راه هادشي راه غادي يكون اونغيستري عندكم في واحد لا فيديو غادي طالعوا عليه مازال كاملين واخا راه ما غادي يمشي فين وي مريم استاذ
ما كنشوف السد ما كنشوف الشاشة بيضاء ما كنشوف والو ولا كروم بيضاء